بالكاس سيدا قيمها إيه قاياه له معنية حقيقة ده وقول لفتاي لفتا قرين وحالة قربا إن أمدان مصير كود سيدا يتاي ومتلو وأنا مدى إيه قبان ملايين تدل إيه ديبات كنونا عبد السلام إياه قد كجري عبد السلام محاكو دريسا معلي واكو السلامي خيارتا كلا كجر تنالي تشوغان واسلام يا سلام كدب أرتا واحد ربي أرين يرو هذا محوها هذا اللي قهل ليو يركي محوها محافظة غنية وكهل ليو محوها داروتك ومحوها نينك بنت الله ونحرستي محوها سلانيو يكوى غبري كلاسو بحي مارتي دادك محوها ميتدا غبري كلاسو بحي داروتك أرتا غلوال با وحما قرطو إلي ده هاي نمان كان هروا غوي أنا وحما قرطو عليهين داروتكن وحما قرطو عليهين وليبا هدران نين سياسي ولورنشري محمد إبراهيم قال الله ونحرس يساقن ورنطي هذا كور وفي يرمركي محمد سياد برا بنطي محوها أنك أسلين واي سلين يهر وغيق وغيدو يكسو هذه مركة وفي يري محوها واد بلدي لهين ما أنت أنك أسلين أنه ديك يقول دادران يما يهدي أن نبض حال لهين واد بلدي لهين مركة لكن إيرقا سوف نغنى نين سياسي وفق عدايوها لكن إيرقا سوف نغنى يوح مقررتو هذا مركة أنا أقول لك بيش الدارة أفكار لكوها اللي أبا لا تشيس بان كبحنا يا سلاحي الشر يا خير وثل هاو لنتي إلهي بانا كل حساب طري أنا وحما حساب إنه وحما قرطني الدارة وي وحما قف لنتي وحما وحلو قلي ساقع قلي آخرون اللي تغيى حساب بانا أطالة إذوكو وحما إيهن وحما إذن وحما أقوين ميسو وحما وقالبو هاي كيرو هاي وحما وحما واحد ذاتك عاي طري waxay u goyneysa malaha marka silaan aan waxan ku xasuustaa maxuu ahaa wuxuu soo weeraray yeeshay la yaabuhole buhole waxa degana qabiil madaxweynu sheeganayay maxuu ahaa asagu inuu masuul yahay uu sheeganayay boqolaal qof buu kalaayay oo maxuu ahaa beebaha saaran xataa dad ba taayir lagu laayay beebaha saaran sida ayagu hargeysa u saarteen maxuu ahaa maxamed siyaad bare ba diyaarada nagu laayay isagu rubey bayal bo ba dadka jira baby waxa uu saaran yahay isagoo sanaba muxuu ahaa magaalada buuxda dhexda laakiin haduu dhintay ilaahay baa kula xisaabtay wuxuu dambi u geystay oo dulub u geystay ilaahay baa kula xisaabtay laakiin ana waxaan leenahay allah uu naxariisto uu dhintay muxuu ahaa meel xag xagan mayno maxaan kaga duwanahay hadii muxuu ahaa aan maidkaas aan ka daba tagno xasanki qabuuraha qufanayay maxaan kaga duwan rugasad caawaan waa aqoon lahayn oo diin lahayn manihin waa dad wax garad aan dad ilaahay yaqaan la waanahay dad akhlaaq leh waanahay yaan la oofirin kuwa intay afar dhalasho cabaal soo fariisanaya tiktok iyo meel mid ah maxay haytay najaasada afkooda ka baxay soo wax sanbaysta afkooda ka baxay waxaas nolowa qaban karo waa daarood laba qaro karo qolo walbana way leedahay wax wasakh oo sidaas oo kala marka anagu waxaan leenahay ilaahay uu naxariis ajashis way dhamaatay marxuun way isma difaaci karo qof xayiibaa la xisaabtama laakiin qof aakhirad joogaana una adduunka joogto la xisaabtay mayno muxuu ahaa xisaabtiisi way xirantay ajashiisi way dhammaatay ilaahay iyo isagay u taalaa wixii galay jannada naarna ilaahay baa haye mooyaane qof binaadana ma hayo marka apologize baan ka bixinaynaa yuuliba raali gelin muxuu ahaa ninkaa dhintay muxuu ahaa daaroodna yaa lagu soo qabin qaqlayaasha weeyaan muxuu ahaa shilimaada ku raadinaya tiktoka inay wax ka helaan ku raadinaya weeye maxay haytay marka waxaan dhaqan lahayn akhlaaq lahayn diin lahayn daarad looma soo qaban karo totally looma soo qaban karo waa dadka wanaagsan ee dunta wanaagsan ee diinta ee iimaanka ee og iyaga laftigooda maalin inuu wiishku ku yeerayo waxaas iyo wax la mid ah toona kuma hadlaana iyo wax u dhow toona qof dhintayna muxuu ahaa maxay hagteen hadda inagu shalayto maalma dambaynu afka gacanta ku hayno ka hadlaynay qabuuraha xabar la qufay oo sanooyin fara badan ku aasna oon lahayn qabuuraha la fartay yaaba sanayn aan qaylinayn oon xaquuqdo xaquuqaan dadka dhintay u doodayn kan hadda marka nin mayd oo weli la aasin caayaya muxuu kaa ka duwan yahay waxba kama duwanaa waayna macnaha wuxuu ka duwan yahay male marka waxa warolyahay ka baqa oo taqullaahi waxyaaba waxaa jira hadda soomaali islaynaysa hadda qoladii kalena way koobiyaan horta qoladan annaga hartigaabaa waxaan bilownay weliba erayo cusub keena waxay yidhahaan waa cibaadaysanayna dagaalkii muxuu ahaa meesha la oran jiray iyagoo jihaad ula jeeda kuwii kalena waxay bilaaben waa cibaadaysanayn bal fiiri hadda meeshaas dagaalku waa dagaal qabiil waa dagaal sokeeye cibaadadu xaggay taalla waa meel naar muxuu ahaa naar la wada shaqaysanayay weye marka
إلهي هلا جابوا وح وحويان يعني أنت هسلي ذا قفقة كلا كاسو هرتشي كحمي أذوق بالهرتة أجو إنا دي من السدو أو مثلها ملاقي قربها جسارن توح لقى قري أنا سال كاسان كوسو قرب قبيني وح صاهري نيكلورين شري حمس حمس ده دوا فوصل مرن أو حلوش هو وحلوش هو ماش كنا وحويان وهل ليه لكن هدو هل ليه إدي كاس قاعد له هيد بالله عفر يا توان كي بقول كا قلنا بيريا كا خسر يسال هدو هالله يهدو صه اللمبا وترك مروي مركا وحيس وكسو قاعد مل هدو بحويان هذا سك قيلسو هذا سك هاللمبا يانا إدي كده يسال هيد إدي أنا ميرت على فلول هيد إدي هذا كا فرقين هيد أنا وقت كده من ماي سكر هالكاس عليه وحصار فيقي فيقي وحويان دبلوماسي ونما دبلوماسي ده وحمد فوقي وكل أغيه سفارها مكر يقانو حتى سفيرها مكر يقانو دولة سيستم كذا يقابل وش غير سمي يقانو والله الله وصفر سو وسير كريمها جودة سكمية وسير كريمها دبده وسو وليه حتى وليه ما أقعد كريمها جودة لقى قادو كريمها دبده لقى دقي وليه واحد هرجي سكب عي وهو يا وحص جودة صوماري كده عي سجى إيو نيكل ليرادو حاش ميد وسيرة لو والله اسمه يقانا وحي كشقة هي اسمه يقانا ده كتبنا وسيرة اللي ليها دولة دشرقنا يا سجى ده هي يعني تايتل كيان إيو مها بوسوش الكيس إيو ما بك يقانا مرك فيري أنا أنت أو كهلا يولا يا سفارة ده سفارة ده سجى وسيرة وحي فرنتي وشو كل شغلة هي سجى اللي شبي مها قاب كأول الشغلين لها ين سيستم كودي مها لكن ما هي تعرف ما هي ليش عمر وايوي أري والله وضريات كمها صوبار إني مرة كمها ما هي تعرف نما كانوا نمر صوبار يكب حسر ما يتجني وروها صوبار يقبل كم ده تواني وسيدنا مثلا قبل كم ده تجني دولة نما نو ما قاصن سفير صومالي يدوي يمي أو سفير صومال لامبان واحد لقى هلا مرك نما كاس إيه واحد لقى هلا أنا وما مثلا ما هي تعرف عبد سلام لكن ميت إسكوكي قبتسي وحينا صوماليا موسى وكسور جيد مرد حداسة حدنا مركي دم بارلا من كو كان بليي دورشة ديسي دورشة دا سومالين حدنا وزير كارمه قدا ورقض وصو صاري دورشة دا سومالين وهم بليي حدنا وزير كارمه دبدا فقي ورقض وصو صاري معنى واحد لي وحيري لما هم بليين كرا لما بومبوني كرا حدنا رئيس الوساري ما انت واحد لي وحيري هم بليو دولة دا قرميس حانتهاي انكو ورمو وحن الدولة وأن الدولة نبض واقعون صنع هيبة وأنت شو حاسس شغ أنت أهم بيوش رأسا أنت هو مقرن سا حاسس شغل هانش رو راشيك يقرب قيمين شري ما حسستا أنت ما حسستا مال نعم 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 أنت أولو حاسس شغ محمود ولا ما هالش نوع إسكي أنت شو إسكي ما وراه إسو ليشان وطلع لو دقي من كورا يملا من البابا دي ريسو كتورا يا ليش انو الدوله نيما يا سيستم يو حسن شيخ محمود مركو اسكول كدغ انا بك مشار بدنا او شير هولدر ها كوسو ها اديات مركو واخا ويان باش اسموغا ورلا سمحيو واخا ويان واخ بروتوكول او يالا مال ما هي تلكن واسك هادلي كاريمها غودها اسك هادلي وراق سو ساريه وراق لي واخ قوراي ما غران يو ليهي كانا و خو كهادليا ان سومااليلاند فيقي با كهادليا واخ دولتنيو لوقد ها و خو كهادليا وا اسك هادلي وا لا هادلا يو ليهي و هو ها حسن با هادليا ما هو هادلكي سي باس برني واخ ودا سوده مره وا ويان دد ما هو صلاد اسكو خيتو دني بدل او جنسده ويا او ور سو هينو ما هو ايمان لهيد او معناها إيمانه تشنيا مرها بيشا المركب واحد يلا صور صور صومية هاي الصور بيشا دور المرة لما كان يجا لفت قاضي وور الصهين أو مها عن عن الحين واحد سيستم يكون الشقيان الحين مركب إنه واحد نخادين إن الدولة تسكور هاي الصور هذا وسعره واحد كذا وقدم بنتي عبد سلام وقت قلنا كل على دردد سعره وقدم بيسا رئيس الوزراء ما أنت مركو سويس تاجي ماشى هسي وهم بليه ذا كذب وحيري madaxweyne ciro ayaa soo baxay waan hambalyeynayna gudi doorashana jiray wali natiijada kuma dhawaaqin raisul wasaarihi Soomaaliyeedna uu yahay marka suu ku ogaaday soo isku dir maahan waa isku dir waana isku dirna way tahay sababtoo ah ninkii wali lagu wada dhawaaqin
وهي يتمنيا يرى لقدر أن سيدي ننحكم إنه يلاحظوا محوها هيرل بانوها مريانيا شل من دولي هي محوها خلد باللوتري واسكور هين تعيس صور هين وأنا خلدي ما لكن ما لكن ما لكن جد يا بدي سنصوم من بروتوكول هان معنى هذا أك حتى هذا مسؤولتها إذا عبد تاتي ما أدت هيرل باصوب هاي ما دي كرتيد بكاس جد يا بدي سنصوم بروتوكول هان كم ديرن كرتيد هذا أك نتيجة حتى هذا أك تاي هذه أد مسؤولتها إذا عاد أنت اعتمادت ماركي سيب الأصابة حي مني كرتيد وإنا سكتة وإنا سكتة ماركي سمعني قد قاسي ماشي كرديسان أد احترامتها صوما هذا الكيس هذا الفرق كدير بوها ماركي حقيقة يسمت الله يحلو بدا كلا وربا كوش يا صوماري واحد بريتكور يا لما وميل فوضى وميل أن محوها حد حرة يحرق حرة لارك حسن شيخ بان بريتكور لهين فيس الوسائرة هم بريتكور لهين ها وسيلان بريتوكول لهاي ضد فوضى بين وحكش وين أو واحد كل أجهين يأدون كأن لصعن أو جودها لصعن أو هبك كل أجهين أو والله هلا تحت تصير كل خابك وير وحياهيد بده هو سيلان يقول ده لا ونحرسته شعبك هو شعب عزيز وأدون أحسن سيلان بده هو يني أفراد بوها ما أركيس معني مصبي حبا صامر كان شنات كان لحد هذا وعرو يرو أنا هم بليننا هذه وما هذا المسؤول كوالي وبلا بنات خلوة وهكلا ما علينا عن رعينية والله ما أرتي هول اللي يرى غير بادية ما أرتي ما هي شيء أضيعس ما هو وشكه الله وحص الشقق كلها يبكه الله أو مثلاً وحبك مسؤول وحبه وشكه شكت أي وحبك تشتري شقت دولة إيري سمالي هيكي وته إيري سمالي وحص وشكه شكت النقطة وح وصل وحبك وين أو بدل وشكه حق النقطة دولة دار وهاري هاري قال إسكه الله ينتو دولة هاري دولة هاري ninkii yiri hargeysa aan tagay macni waxa igu soo riday baash lacag laan aan ahay ha igu soo riday wakaas weey horey weey hargeysa tagay markii lacag yiri waxa doonto dawladda wax lagu riday rabaa bas horey way horow wa horey weey tii lacag la uriyo lo qaraaday biyad konta kuna arurtay iskoolka u dhisan ka soo markii dabar uu ku biyo keenay moogt war dawladda ma hayo waa qorno yiro haas markii dambe ah markii dambe ah oo ku biyo keen markii dawladda waa hooley weeyo dawladda gabigeedu waa